يكره الصيف، يكره اكثر من الكسكس باللفت، اكثر من التربيه المدنيه. يكره الصيف باسكو جوست يوصل الصيف الغاشي كاع يقولوا نروح لابلاج. وي على بالكم الغاشي كي يروح لابلاج يوصلوا تما يحطوا السربيطه ويروحوا يتبكوا. انا نحط السربيطه ونريح نعس القش. عندي هوايه نعس القش، واحد عنده الراس ما انا نعس القش باسكو ما نعرفش نعوم. سي نورمال. تقولوا لي علاش ما تعرفش تعوم؟ باسكو كنت صغير كي نجي يفرحوني حتى تيكزير 4 سوايع نوض 4 تاع الصباح نوصل تيكزير على 11:30 ناكل الكاشير مع الخبز، ندخل داخل الماء يقول لي بابا يا سبو يا سخم هيا ونروحوا في الترافيك 4 سوايع 4 سوايع. وشحال واعر القيام تاع الكاشير واحد لودور ما تنحالكش ديجا راني كبير هكذا ما تنحاتليش لودور هذيك. في البحر على بالكم كاع الغاشي في البحر مسكلي بيان وكاع شكون يقعد في الشط؟ كاع لي شابات بيان سور يعرفوا يعوموا يروحوا بعيد. شتي يبقاو الدراري تاتو عمو روح نلعبوا. هيا واش نلعب والعجايز 7 مواجه ملاح للشطار. هيا مبروك. والمزعوقات باسكو جينيرال كي يضربك ربي يضربك على خطره. يعطيك الصغير ماشي شباب وما تعرفش تعوم. اون جينيرال كاع 2 بياس يروحوا يبقاو 30 بياس. السروال اللي بوطه في الزور الفيستا. الور انا نريح هكذا ما ندير والو ديكوطاج. واحد الخطره هكذا كنت في البحر شفت الغاشي تجمعوا لي بومبيي لا بوليس وبنت في الوسط تبكي داروا كاع بيها بيسك سي اون ايميغري وكان الجيريان اون سون فو بيسك سي اون ايميغري تعيط يا بابا بابا يفولي مونجي بابا. وباباها واش بيك بنتي واش كاين؟ سيتي ان روكان. نو بابا سيتي با ان روكان سيتي بير كو سا. كوا اون بالين؟ Non, non, papa, c'était pire que ça. Quoi alors? Oh, papa, je nageais juste comme ça. Et j'ai vu un gros caca qui nageait devant moi. قلت لها أنا يا مدموزيل عندكم في فرنسا كاين اللي دروا ظلم؟ عندنا مملكة كاين زون دي دروا. حب يا مسكين خاق الخيق لونكواس ضغط عليه مسكين. لكن رماركيتو الكاكا الجيريان ما يذوبش في الماء. ما ندخلو في لاسيد جامي يذوب باسكو مكونسونطرين مقارن اللوفيان فماسيات لي بروبليم الحب شابيه زيد راه بخطري. داير تيتانيك ماشي ايسبرغ اللي كولا الكاكا نتاع جدي الله يرحمه. هي هذيك الطفله بيسك ضحكت معاها خزرت فيا وحباتني ديريكت. خزرت فيا اون فرونسي خزرت فيها بالقبيليه. حباتني حبيتها انا تاني تالمون يعس باباها وليد باباها وليد خالتها لا فاميكا يعسو شبروطين سلاح ما امبوسيبل نقرب لعندها. تالمون حبيتها انايا تعلمت نعوم تحت الماء ونتلاقاو تحت الماء ونهضروا السردينيه اللغه السردينيه الفصحى. نحبك قولي احبك كي تزيد وصلتي. ونتلاقاو تحت الماء ولي زالجيريان تالمون انتيليجون تحت الماء داروا لي سيبر ولي بيتزيريا ونتلاقاو ونقصروا ورانا بيان. حبيتها مي تالمون ايميغري كانوا كاع يدوروا عليها. عندي واحد صاحبي يحكم في الصيف
باتيسري يماه داخل الطوموبيل ويدور عند الشعر. السلام عليكم، عندكم ايميكري؟ عندكم سي بون. اي ماريا غا سي بون. يخطب بارتو وين يصب ايميكري يصدم. انا ما صدمتش وما تزوجتش بها باسكو حبيتها صح. ولا فان الصيف كوم دابيتود راحت وبقيت وحدي. très bien. شكرا للأخ خساني الذي منح لي هذه السربيطة من النوع الرفيع. شكرا خساني. لا حنا عم بالنا تاع الميغريه خلات لك سهوله. ما خلات والو. تفضل شيخ تفضل. يعطيك الصحة كمال. واش نقول لك، جو سوي ادميراتيف دو طون ايماجيناسيون. والله parce que en fait compte ce qui est bien c'est que à partir de choses anodines هكذا simple رحت للبحر درت ان سكتش très simple. واحد تقول له بون رحت للبحر ونشوف و à partir de là je vais faire quelque chose. وعندك انت لا ماجي هذيك تاع à partir de rien هكذا tu crées quelque chose. En plus non seulement tu crées quelque chose qui est de l'humour, donc du divertissement, c'est bien. En plus un divertissement اللي عنده كذلك معاني, il a du sens. Essaye quand tu travailles dorénavant aussi en plus, essaye de travailler un peu les silences et le masque تاعك parce que tu as un masque très expressif. Malheureusement le texte il est bien مليح le texte تاعك, mais simplement peut-être essaye aussi d'ajouter un peu tu le fais en accompagnant le texte. C'est-à-dire ماشي en amont, ماشي حاجة اللي peut-être dire des choses uniquement à travers les expressions. Des expressions. Essaye de travailler parce que tu as des expressions qui sont très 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 intéressantes dans ce que tu fais. Ok. 9 sur 10. يسهل يا خويا يسهل خويا. Je suis sous le charme. عندك واحد العفسه شحال مليحه اللي حنا نحوسوا عليها دو طون طون كوميديان و كوميديان مي كي rare. Tu commences يعني bien avant tu commences ton spectacle, bien avant في les coulisses tu as commencé déjà تدخل dans la situation et ça يعاونك بزاف et tu es dedans dès le début, beaucoup d'imagination, c'est formidable et oui, laisse le temps. Laisse le silence parler parce que tu es dedans, tu es expressif. On s'en fout après le texte. Placez où après, mais laisse-nous profiter de Chouiam. On partage ça avec toi. Parce que tu le transportes, c'est formidable. Tu es d'une rigueur extraordinaire, d'un sérieux. Tu sais ce que tu fais. De A à Z, tu es très conscient de ce que tu fais. Très très conscient. Merci. Reviens-nous avec d'autres choses. Madame bien, voilà, je te donne. Oui, mais plus tard aussi au théâtre, dans des pièces de théâtre, on aimerait te voir et 9 sur 10, voilà. Merci Kamal. C'est vrai que chaque fois que tu viens, tu portes ce sérieux, tu portes cette rigueur, tu portes cet intérêt que tu portes vers ce métier que tu fais qui est très très important et on sent que tu aimes. تحب واش راك دير, تحب المسرح. تحب الخشبة. Et moi, tout ce qui est action, tout ce qui est verbal ou corporel, moi je pense que tu réussis vraiment les deux et tu n'as aucun problème. C'est vrai, après, c'est par rapport, moi je dis toujours, ils ne sont pas encadrés. Alors t'imagines un comédien comme ça, s'il était encadré, c'est génial. Et vraiment, continue. Et on te sent vraiment sérieux et c'est ce qui nous laisse te respecter encore plus. Je te donne un 9. Merci. Merci beaucoup. Shukran. Kamal Habibi, je suis très fier de toi, Habibi. Je suis très très fier de toi, Habibi. صحيت ميرسي. صحيت. تقدر روح نبوس. هاي انت بوسه. روح نبوسي. صحيت يا حبيبي. لازم تعلم لي القبائليه. يا با بروبليم. سالو كمال. الوغ عاود نذكركم باللي فوطيو على 66 010 ابعثوا لي اس ام اس على لي كوميديا اللي راكم حابينهم. والان باش ما نطولش عليكم نروحوا مباشره الى